آئینونا اخذ کی مقالہ داری پیش مصر کراجن دی افتی ارباز خزانہ حکم اللہ اور خصوصاً والا داری کمشنر صاحب نا تقریر و راسی تھی کرے امو اولا اچانک کا نظرین تینوں میں سے وخوانا سٹ کہ کنا خیال پائے میر نورا مینگل نا حوالے تھی کہ اسی وقت جنگ اسی تھی صورت آلندوں نے سکا کہ جنگ مس تو اے بندہاتی نرویس یا خلنگویس ہمو وقتا اسی بندہس نرہ میر نور محمد مینگل نا پارا کہ دا قدر نشانہ ٹھکس کے اوڑن کس نرین کنین کتا وقا توفہ کی تورے ہی انتے واپس پدی کرے تا اور تو سنگت موجود ہے صورت سنگت آکتا ایران مصر لیکن ایلو مرالتی اللہ مس کی اسی بندغس نرینگم کتو نجک سلیس خلطفت پارے تا نر ان تا ایران مصر پر بھی تاجیب صوبنا دانا نے سنکاری کرنے گا تیو دادی تا اللہ خلطویس تا صوبی توریس ایلو خلطویس تا معاملہ انتے پائے حقیقت دادی کے بعض کم دن مرے کت کی دا وڑ بندر نرک پشوان مرے نر روکاڑن براوین انتف کے فائر کیا اگر دا کم تو مقابلہ کرے تو دادی ہی لیتا ہوا خلقو چاہتا لیکن وہ مقابلہ کرتا ہو نر رہا پارے تو بھی دا تو مقابلہ دس کا سلو کر سکے نیتے نٹ پارے استے پائے شاید نم درست کرتا ہوئے رہتا ہے دا رغٹی مچی سستو بندگا سس سستا بندگی ہم ناخل پڑے تو ننا ویلیز واقعی ارید براوی کنم مسنو کی افتا بازنگا ہی تاک لکھو کفس لیکن انشاءاللہ انہوں نے یاد ہو اور مننگا تو ننا قبائلی سسٹمٹی داداس کا چلنگا ارید داڑے گراسی طرفنگار یہ سمجھو کہ مفتیا یہ مچے ایسی ذرا یہ کہ اسٹ داڑے شمس صاحب غالباً پارے کے ابتدائی نصابی کتاب آتی تھی تمام لہجہاتا نمائندگی کرنی پر غالباً کنا تینا خیال اللہ دیونا مقصد جالاوانی لہجہس شمس صاحب ویلو سنگتا نم یقین چاہرے کی داڑی 12 سال خوشدار رٹی بسر کنے میر محبت عزت دا جا کنا بندگاتی اللہ کل کڑاتی اللہ نوازی کنے دا عزت میر محبت باستے سر تو یقینا ٹائنو کنا استانی ننکپا صدایتا اور ایداڑی مدان اگر عید کرنے وقتا ممکن عید لہجہ عید کپا لیکن لکنگ وقتا دا اندونو پروسیس سے اٹھی بندگ لکنگ کرنے کے اگر نوممو کتابات خوانے ری اوفتے ٹی گڑا نا گڑا ضرور رے جالاوانی لہجہ ٹی اور نمیں یقین وفق کنا محترم کنا علم کنا چنگا علم کنا سنگتی براوی اکیڈمی نا پریس سیکریٹری پروفیسر انجم براوی صاحب دا سلسلہ ٹکن تو متواتر برابر سنگت بنیں گٹی ہے اوڑ انو معرفین کرنے کے ری یراتا مندنو لفظ کے انت کے سخ وش مرے پیار نہیں ہونا دا کاری میں کیسے دا جوان ہے اور او گواہ دانا مسئلہ دا دی کہ مونی والا دا ریویو مرے رہا اراتم ریویو مرے رہا اسی طبقہ سندوں آرے ارادا انو کنید کروئی اس لیکن مطاو اسی طبقہ سندوں آرے کہ وہ دنیا گڑا تے خام خاکی سائز کیا رہا اور دا گڑا نا خیال تخبس کہ بھائی اے لہجہ والا تا انت خواہش ہے یہ دا فق دا نوشکے لہجہ میں انت کیا توجہ ہی تیوا دا پارے ہم توجہ ہی تیوا سروانی لہجہ ہم توجہ ہی تیوا نناسی لہجہ سندھی لہجہ مرے گو کہ وہ باز مچ مشکل رہے کہ انہا لفظی نہیں جا گئے تھے لیکن وقت سیئے تو گوڑا کنے پارا نہیں سندھی سے سندھی تا باز خیالت ہے حالانکہ دونوں فیم زبان نہ آئے کہ اراڑی وہ براوی عید کریں گے دا مسائلات نن تو نرے لیکن ولدہ ہم نن موم تیرساتیون اور موم تیرسا الحمدللہ دا خوب جماعت از جوڑ مسئلے دا دی ولدہ ایت مس مچی دا کم ایت سوالات تو بازو ایت بازو دا فتی مچی کم کے وقت اسی ہم مس کے دا کسید کرے کہ بھئی ننا خلقی ادبارے خلقی ادبی مجکین اور خلقی ادبانن شاید بیدار ثابت کرے کہ اوڑا نن جوان توجہ ایتے انہوں نے بارا جوان لکین اوڑا کرے نن علم حاصل کے دارے یہ دا صداڑی کنا سی سنگت سی پروفیسر ڈاکٹر عامر فیاض صاحب اتولو کی داڑی اللہ پاک ڈاکٹر کرنے گٹی تھی مالو پر دا خطرم پی ایچ ڈی کرنے گٹی ہے اور پی ایچ ڈی تحریر خلقی ایسے خلقی قصہ سے ہے
وہ کنے دا سپارے کہ بھئی کنے نے تو دا معاملہ مچٹس عید کرو یہ بس دا قدر پارے تو کنے دا پارے کنے باس خوشی مستو اگر نن گڑاس کے بیٹی نوڑا ضرور کارے مری انا دا بندہ کارے کرنے گٹی دا پی ایچ ڈی مننے گٹی دا گڑا نزیے تو دا باس بلو گڑا برحال دا سیتے نا ایتا ختم کیو کنا خیر پیدا سا بدمزہ کنا ایتا کم مرے رہا کلان مستی نماداڑ یا قدر کی طولو کرے رہے اسٹیج آڈین سٹی انما کلانا منتوار چاہے داڑی نہ مرے چاہے پیشن کنا برو کا علم مرے کنا مسنگ کنا اینک دا کل تینا ٹائم کشانو محنت کرنو بسنو داڑے دا قدر ٹائم بنگونو نما کلنا یہ منتوار بحیثیت مرکزی جنرل سیکریٹری براوی اکیڈمی کہ نم ننے دا عزت بشخارے اور دا یقیناً دا پروگرام نا دا ننا عزتی نما باز منتوار اوکان پر ای منتوار اٹھ خوزدار کنی باز تی سنی دا سیمینارا کی شروع مسنو ہر سال دا سیمینار مرسا کرنے دا کنا زبان کنو کنا لما جی جانا بولی کنو کنا قوم کنو کنا کلچر کنو دا ڈندا دی باز فائدہ رسنگانے انتے اینو دا مقالہ انم داڑی خوانی گرا یقین چارے کنا جندم اول مقالہ صدم لکھاٹ امو مقالہ کتاب اسمس اینو اس کا اونا شش ایڈیشن چاپ مسنو تو کن کی دا خدر بلو فائدہ ہو تو داڑ کی دا خاطر اندائی تی کریچ کی داڑ انانا ارا سنگتا کو عالم صاحب اس کو سلطان شاوانی صاحبی ایلو سنگتا شاید دا مرغونی کی ایتا تی کلنا تا پینتی علی دا کل محنت کے رہا کہ دا خدر بلو پروگرام اثر دیتے رہا اور مر خڑکان برو کا کل عزت بشکی رہا یہ اوفتا براوی اکیڈمی مرکز نا پا رہا بحیثیت جنرل سیکریٹری اس طرح ہو پٹ باز منتوار اور نما کلنا ای منتوار کہ کنے دا خسید کرنے گا برداشت کرے رہے کنے عزت اس رہے نما نوازش کرے بھائی